على دبور مية حرونت قبل كوضل يا مرتجل شهابين نمضي حالي ويتش جيس الدحادة برنامج كهابين كهلبور كي هيبوين كهبلا رياودل والنقطة يا سنة كيس الدحادة الشحرير اللوسو بندقو مناسبة يا كقب صنتي هوتي الرئيس مقال ده وحنا بضيب كلاسو قيب قلي مسؤولين كلا دوانو اي كمي ده هايين وزير كوحيقين كوزارة ده وحبرشاد يا تعلين تسري سومالي لان برشاب كقبل كاودل حلدبان مختار حسن ميدان وكمي ده حلدبان ده قلاه وكيلة ده سومالي لان يكسو تشي ده قبل كاودل قدوميها قرب كدل نيرا ده هير قراني حشبيق معارض كي وضاني عبد رشيد عبد شامع مسؤولين تاور كنو قدوميها اورك الصحافة ده هوين كسومالي لان بضيبه هبلها قبل كاودل اقونيها سياسيين فنانين كوحار دقن كيو بلشادة قيبه ده كلدوان وحنا قبيهان باني من مدساني ما يركدق مدى بور من محمد احمد ورسامي برادي بوهرين بو حالكا سيكا هذا سي اسمه محمد تامع اسمه قاقاتير وكو هاد لي سي افكا هبلها سوق من قابية برنامج كاني يدون فافاين كبحيساي اما برنامج كو يهي كل كي صدحات انو مر صدحات دعانا صداد كو هذا ورقة بتاع واحد سوري قلينا يه ما دام او يهي برنامج كاني مد سند لا ان هدو الهي او قلادو وصان اقلقون دونا واحد سوع العلينا ينا واحكا لما هنه وحن آمسنا هاي هبلها قبل كأوضل إني هين هبلو هالبرنامج أو سنة كي لقبتو حتى عانو كوف النين عمري جي سوردن هاتو صانق نقنية إن برنامج كن وجدد لو سمعي وحي أحايد إلا موجيو هالأبوركا يوهيبوينكا قاركا أي لين هبلها إن ري أوضل habla reeyo odal waxay leeyihiin hibooyin iyo hal abuur u gaara isla markaana ay dheer yihiin habla Soomaalida iyo habla adduunka kale kula noolba in la muujiyana oo qalma caawi iyo bariba intaas ka dib waxa madasho ku soo bandhigay buugaag ay qoreen afar hablood oo ka mid ah qoraayada gobolka Awdal buugaygan nafaqay naftaada leeyahay waxay u kalifay een ma oran karo qof ama shakhsi een waa qofka u qaalisan adduunka ee intii haysatina ilaahay ha u daayo intii aan haysana een ilaahay raxmuhullah baan leenahay hooyadii macaan sababteeda ayaan u qoray buugan si aan iyada ugu akhriyo een buugaygan waxa la yiraahdaa ha u duloobin duruufaha nolosha dabahanti weyn u aragnaa buug badan oo magacaan leh balse waxaan leeyahay buugaygu ka duwan yahay oo uu ka fiican yahay halkii laga sugaayay oo rag u sheegay tiisi ma saaloona dumarku yagna samirkii laga qaay ma wuxuu ayaa dareen bixiya marka uu wax aan la qalmin uu arko marka cuntutaas ayaa ugu badnaa inta feedback laygu soo celiyay ay dadka cajiibay badanka ilaa la qasbo runtii شرف وي بيت هاي فرحد وي بيت هاي الى المناسبه دنات كو قيمها بدن له سنه كي لبا دن غوب جو كا هادو اي لو خصيو هبينكا هيبوينكا هبلها اودل تاسو كو ترجميسا قيمها اي او ليهين هاويكو بولشيدا جيريتان كيدا كوباد انا ما حد نقو تيم خاي نغا وكيل كا بولشاهان كوخدا هبلها اه ee noo soo bandhigtay marka labaad naan u hambalyeeyo hablihii buugta qoray arwaan yar saaqidnay baasha nagala wareega madaxweyne aad noqon kartaan boqorad baad noqon kartaa maayar baad noqon kartaa wasiir baad noqon kartaa waxaanad noqon karinba ma jirto haweenka halkan fadhiya hadday isku tagaan waxay soo saar lahayn xildhibaan golaha deegaanka laakiin may dhicin sababtuna waxa weeye haweenka waan is ogolayn haweenka waan qofkii dhiiran dhirigelin haweenka waan qofkii himilada leh aan garab joogsanayn hambalyo hambalyo waxaan idin leeyahay dunidaan ku noolahay inta dumar shaqaysa dadaal bay ka muujiyeen aad baan anagu hadaan nahay reer ruuxay iyo bariga ma dhacdo in barnaamij intana dad inta isugu yimaadaan waliba waqtiga intan laga fadhiya marka malaha idin isma dareemaysaan ilaa maantaan wan waan idin ka faraxsanaa waan la yaabaa marka waan ku amaanayaa gabadhii sariirta ama kuraasada sameyn jirtay inkastoo magaalada idin kala yaqaanaan xamda sariira magacaaba laga booday ba haddana waxaan la yiraahdaa xamda xasan maxamed
الحمد لله رب العالمين شرس لنا هاميه تاسنا وحاو صواغ إلهي الحمد رمتي عاوة وهبين آدي آد أنا فرحي قلنا يا برنامجك هبوين كهبلاه رير أوضل إنتي لقبتي بانو وانك سو قيب قلي سنة دول بنا وانك قيب قلا وانا كفرح سنة هاي هبوغالينا يا أن آد وحن بلينا يا حبليني حقن كسو بان بغي هبوين كودي أن حلابور كودي هبوين كودي آد بان دين بوغالينا يا هذه واحد كفاتان قد كجدو انتهين قول الله كلام سومالي لان وقبل كيرية تلاها تاريخ تاريخ دانا وحوه رأي أفقا وقبل كي لها أفق ساقا وقارا كنا هاتي فرحات ايضا لقم الشاكين كرانوك حوين بان هو حبلها قروح بطن لي حال أبورك بقاك تقري وحوين انا قابر بارينا هو يوين مركان نحي مركا حبله قول فوروين بان لي هرو سعودا هل كاكا قصي هيا يا حبله برامس كنو سوق من قابيي وحن همبلين يا حبله عاو مدى سوش نايدي حبولك حبولك قرار كالها وحن همبلين يا انت اتشيفتي اوصم الفيفردي قبا قبا ديو قنانت كي قار كمي دا حبلها قبل كاودل ايا سوالو ويدي قرايا دا بوغاك تا شعفي عشقيم ام تيفي مقالة بورمي يحرنتو قبل كاودل